стоқа бір омад айпешім. Стоқа бір омад, қапида айкашалым. Каш бұл дыз. Мен хеле хайран шудум, гуфтам ягон кори илиши накардам. Баъд як бисёрӣ шидам, баъд гуфтам ягон ҷо намерам катишмо гуфтам. Чин ава ягон ҳуҷҷат нишон дод, гражданский ягон чӣ нишон надод, формаи гражданский ягон чӣ нишон надод. Ки баландноӣ мекунӣ гуфт ту зад. Дадам дар кашфи. Ба бисёрӣ шидам, боз задам. Одамон бисёр буданд. 6 нафар буданд, бор кардам. Боз аз рӯи сари задам. Нимирада рафтем, баъд ачгар ки мо комиссарияти ҳарбием. Баъд гуфтам барои чӣ ҳуҷҷат нишон надодем, ягон чӣ накардем, боз задам. Ту бо баландноӣ мекунӣ, гап мезанӣ. Боз задам. Хушм рафт я бор партофтум ба сарам. Бори рафтам. Номер надошт, номери зад. Алла, ғайрат. Уче фанкин намоз дабир кор бо кадам бурдам. Ина боя бор дига бор фиристам, ама дига шона ва чора карам. Номер надорам, дида номер надорам. Айнеҷи бишум. Бутта камердан шуна тавақи ғайрат. Эйвай киди. Бра айҷесум ка ҳам ғалтистай инҷа бор кадистай. Ҳам хахуш ғалтистай ки. Не диди? Борш кади. Ина. این برخوری سیسی نویز خیلی برس کنیم چوری مجبور شم номер надорам. نفهمیدم سوالات اینا برش کردم بودم کی بود اون بچه من ندیدمش کیه Алла, ғайрат. Уче фанкин намоз дабир кор бо кадам бурдам. Ина боя бор дига бор фиристам, ама дига шона ва чора карам. Номер надорам, дида номер надорам. Айнеҷи бишум. Бутта камердан шуна тавақи ғайрат. Эйвай киди. Бра айҷесум ка ҳам ғалтистай инҷа бор кадистай. ҳам хахуш ғалтистай ки. Не диди? борш кади. Ина. این برخوری سیسی نویز خیلی برس کنیم چوری مجبور номер надорам. اگر با پیش نماز گذارند نمازت قبول می شود یا نه؟ البته نماز قبول می شود نمی شودش این نزد خداست، لکن نماز شما را نمی برد. یعنی بعضی آدمایی هستند که از پیششون آدم میگذرد در حال چیکار میکنن؟ میگن نماز من بریده شد. نه، نماز بریده نمیشود، نماز فاسد نمیشود، ویران نمیشود، نماز دوام ده. همون آدم گذرنده گناهکار میشود. کسی با پیش نماز کسی میگذرد، حتی حضرت امام ابو حنیفه چی گفتن؟ گفتن من 40 سال در یک جا راست ایستادن به عهده میگیرم، لکن به پیش نمازخوان نمیگذرم از گناه وزنین بودن این. السلام علیکم داملای شیرین سخن. من از شما یک خواهش دارم که با همین سوال من جواب گردانید. من ستر عورت کردم. با من شوهرم میگوید که اگر ستر عورت نکنی فهمید که شما زن من نه. مادرم باشد میگوید که اگر ستر محکم کنید من شما را نه در دنیا میبخشم و نه در آخرت. من چیکار کنم؟ این خواهر عزیز با احترام زیاد مهرالدین نویسنده است. وقتی که شما خواهرای عزیز شوهر که میکنین، رسول اکرم میگوید اعظم الناس حقا علی المرأة زوجها، بزرگترین حق بالای زنها بعد شوهر کردن این حق شوهر میست. دیگر پدر یا مادر بگوید که تو ترک ستر عورت کن،
نعوذ بالله باور کنین از دین بیگانه می شود. وقتی که با امر خدا تو چکار میکنی؟ تو مقابلیت نشان میدی. خدای تو در قرآن میگوید با دخترهای خود، با زنهای خود، با زنهای تمام امت خود خبر بده که بالای سر خدا بپوشانند، گردنهای خدا بپوشانند، پایهای خدا بپوشانند، یعنی سطح عورت به جا بیارند. وقتی تو امر خدا را که مقابلیت نشان میدهی، مسلمانی تو کجا میشود؟ و این دختر حق دارد که سخن پدر و مادر اینجا قبول نمیکند، اگرچند شوهر هم که نداشته باشد. حالان که وقتی صاحب شوهر شد، سخن شوهر گذر دارد، سخن پدر و مادر گذر ندارد. کاری کن که در مکتب با بهای اعلا خوان و تمام معلمهای تو از تو راضی باشند، نه بالای تو شکایت کنند. یعنی اگرچه یک مدت وقتت را در مسجد میگذرانی، یک قسم زیادی و با در مکتب گذران کن. با درس های امروزه هم چکار کن؟ توجه زیاد داشته باشی. گر حال نیک خواهی، حضرت رومی میگوید پدر و مادر میگوید، پدر و مادری که نمیخواهد فرزند او قرآن خوان شود یا نماز خوان شود، گر حال نیک خواهی فرزند را همیشه آموزش ای برادر قرآن و خط و پیشه. اگر شما حالت نیک فرزند بخواهید، اگر شما بخواهید که در آینده از این فرزندها راحت بینین، اینها را چکار کنید؟ قرآن خوان کنید، علم دنیوی را نشانشان دهید و کسب و کار نشانشان دهید. گر حال نیک خواهی فرزند را همیشه آموزش برادر قرآن و خط و پیشه. زیرا که پیشه باید روزی که کار افتد، چون پیشه نداند بیل و کلند و تیشه. حضرت گفتن مادامی که اگر پیشه را یادش ندادین، یعنی کسب و کار نآموخت و ایرا قرآن خوان که نکردین، برای این گونه فرزند بیل و کلند و تیشه منتظر است. یا چون خط نداند یا پیشه نداند، پس گاو و خر چراند در کوه و در و پشته. وقتی از قرآن دور شید، از نماز دور شید، از علم دنیوی دور کی شد، زیب این گونه فرزند و زیب این گونه پدر و مادر همان بالای کوه چراندن گاو و خر است. گفتند حضرت سعدی میگوید بیامرز پرورده را دست و رنج. این فرزندی که در خانه تو پیدا شد، اینا شما علم آموزانید، اینا شما کسب دنیایی آموزانید، اینا خط خوانش کنید. بیامرز پرورده را دست و رنج، اگرچه دست داری چو قارون به گنج. اگر مثل قارون به دولت هم که باشی، باید فرزند تربیه کنی، باید فرزند کسب نشان دهی. میتواند این برادر ما هم تعلیم مکتب شد دوام دهد و هم آمده نزد ما تعلیم گیرد، قرآن خوان شود. انشاءالله از هر دو جانب وای برکت می‌یابد. السلام علیکم و رحمت الله و برکاته. اگر کفر نشود، از پدرم تو را بسیار دوست می‌دارم. خواهش التماس یک جمعه را درباره اهل دوزخ یا اهل بهشت صحبت می‌کردید، بسیار خوب می‌شد. سوال خوراک دوزخیان چیست؟ چرا استعمال میکنند؟ البته خداوند همه ما و شما را از عذاب دوزخش نگه بدارد و از وارد شدن به دوزخش نگه بدارد. و انشاءالله در باب این دوزخ و بهشت خدا خواسته باشد صحبت ها میکنیم. الحال من به شما خبر میدهم آیت را از خوراک دوزخیان، که دوزخیان چی خوراک دارند. خدا میگوید اعوذ بالله من الشیطان الرجیم تسقا من عین آنیه لیس لهم طعام الا من ذریع لا یسمن ولا یغنی من جوع. صدق الله العظیم. وقتی که این دوزخی ها تشنه میشوند از حرارت دوزخ، وقتی تشنه میشدند، تسقا من عین آنیه، از آب داغ، از آبی که خیلی گرمی و حرارتی وی هیچ دیگر حد و کنار ندارد، از همان آب حرارت دار در حلق آنها میریخت.